جلدی جلدی کر گھنو ڈرامہ، گرمی بڑی ہے۔ جلدی جلدی کیوں کر گھنوں؟ اتنی جلدی ہے، پہلے اڳوں تھی آ۔ اساں اتھائیں ٻیٹھوں نا، پیسے بھری ٻیٹھوں، جلدی نہیں کرݨا، جیڑھا پیسے لیوے گھنٹہ لیندے۔ اے میں نال بدتمیزی نہ کریں، میں تیری بھیݨ او کڈھیساں جیڑھی گھر ڈبہ پیک ٻیٹھی۔ تے میں تیکوں ڈبہ پیک نہیں آکھ سڳدا۔ بدتمیزی نہ کریں، بدتمیزی دے پیسے گھندا۔ ہاں۔ تایا ابو۔ کیا ہے؟ تیکوں کیا ہے؟ او میرا وݙا بھرا ہے، تایا کوں کئی ویلے لڳدا ہے۔ بچپن دی رلی ہوئی ہے، حالی تک خاندان لبھیندی ہوئی۔ کیسی ہو سونیا ملتانی؟ میں ٹھیک ہوں۔ کیا ڳالھ ہے، اڄ میکوں ٹھیک لڳدی نہیں پئی توں۔ گرمی بڑی ہے قسم۔ گرمی ہووے تاں ڳالھ بݨدی ہے۔ ہاں جی، میں کہ جی۔ ہاں جی۔ میں آکھیا میری جلدی جلدی ہک سنگر نال شادی تھی ونڄے۔ تیری شادی حالی تک کائنی تھی؟ بالکل نہیں تھئی۔ تے سب پچھلے سلسلے کے نہیں بھلے۔ اللہ دا واسطہ ہے، اے ڳالھ نہ کر کہ کرونا واپس نہ آ ونڄے۔ شادی کیوں نہیں کرݨی؟ کیا ہے، فنی پرابلم ہے یا کم والی شے کائنی؟ میرے مطلب دا نہیں لبھیا نا۔ حالی تک نہیں ملی۔ توبہ۔ 24 متیرے کوں ٹاکی لا چکی ہے، کوئی لتاں نہیں نکلیا۔ او ڳل ہے۔ کیڑھا مطلب دا ہووے، مطلب کیا ہووے، کیا کمی رہ ویندی ہے؟ جیندا بینک بیلنس ہووے، گڈی ہووے، کوٹھی ہووے، پیسہ ہووے۔ بھائی، او جا کوئی رشتہ ٻیٹھا ہووے، میکوں ݙسیں، میں بھیݨ پرناوݨی۔ تیݙے واسطے چھڑیسوں۔ ماشاءاللہ، آپ بہت پیاری ہیں، خوبصورت ہیں۔ Thank you. آپ کے بال اتنے ککے کیوں؟ تنور پہ روٹیاں لگاتی ہو؟ فیشن ہے۔ فیشن ہے؟ ہاں جی۔ ہاں، فیشن ہی ہوسے، ماشاءاللہ۔ نہیں، ماشاءاللہ، بڑی خوبصورت لڑکی آئی کھڑی ہے، ان کی تعریف کرنی چاہیے۔ ہاں۔ آپ کی آنکھیں بہت خوبصورت ہے۔ Thank you. حیا وچ ٹکے دا کائنی۔ اے تیکوں نظر ڳئے، جیڑھا بھیݨ کڈھ ڳئے، او تیکوں نہیں نظریا۔ توں اپݨے فوجی ماری رکھ۔ اپݨے فوجی ماری رکھ۔ ہاں جی۔ سونیا جی۔ ہاں جی۔ اللہ پاک نے تہاکوں بڑا حسن ݙتے، بڑی خوبصورت ہو۔ ایندی زکوٰۃ وی کڈھیا کرو۔ او کیویں؟ ایویں تلے لایا ونڄے۔ اے تلے لایا ونڄے، بھلا انہاں کون لیسے؟ اے صادق آباد دی عوام ہے، لائناں بݨیسن۔ واری توں پہلے کوئی کہیں کوں نہیں الویندا۔ ہاں، تلے لاسے، تریجھی سیٹ تک تیں پڄݨا، تیرا سامان ہی کھنڈر ونڄݨا۔ ہک لت اتھاں ہوسے، ٻئی اتھاں ہوسے، کم والی شے خورشید کنے ہوسے۔ ایں ڳالھوں تے میں صادق آباد نہیں آندی، میں سُݨیا ہے آہدے نہیں تاں لیلی آہدی ہے، میں لیلا، توبہ، توبہ۔ دیکھو، حالانکہ ستواں ݙینہہ تھی ڳئے، تیکوں ٹکریا ہے کوئی؟ کیری ٹکریا؟ نہ۔ بھلا کیویں سُݨی توں؟ سُݨیا ہویا ہے صادق آباد بڑی گرمی ہے، بڑے گرم لوگ ہیں۔ ہاں، بڑے گرم لوگ ہیں۔ ہاں۔ سنگر سے شادی کرنا چاہتی ہیں آپ؟ ہاں جی، سنگر سے شادی کرنا چاہتی ہوں۔ اے میرا بھرا ٻہوں وݙا سنگر ہے۔ او بابا اے۔ ہاں جی، ایندی ہک کیسٹ اتنی مشہور تھئی۔ کیا بات ہے، کیڑھی؟ ہر میلے چ، ہر بازار چ ایندی کیسٹ چلدی پئی ہے۔ کیڑھی؟ 2 روپے گلاس، 2 روپے گلاس، 2 روپے گلاس۔ کیوں نہیں پاندے ہوئے؟ پنچایت نہیں مک رہی۔ کیا ہے نے؟ ہاں جی۔ 25، اوئے پکھے بند کر، آواز نہیں ملدی پئی۔ ہاں جی۔ جی۔ میں آپ سنگر سے شادی کرنا چاہتی ہو؟ بالکل۔ میں ٻہوں وݙا سنگر ہاں۔ کیا بات ہے۔ اے لتاں کوں کئیں بݨائے؟ کئیں بݨائے؟ میرے لتاں گھٹیندی، میں کہا اڄ توں بعد ول توں لتاں ہی۔ اچھا۔ مہندی حسن کوں کئیں بݨائے؟ اوئے ہوئے، کئیں بݨائے؟ میں بݨائے، میرے سر کوں مہندی لیندا ونڄ، میں کہا اڄ توں بعد توں مہندی حسن۔ عطاء اللہ کئیں بݨائے؟ کئیں بݨائے؟ او بندہ میں آپ لبھیندا ودا۔ اچھا، جب آپ کھلتی ہو نا، ہاں جی، مجھے وستی کی لیلی یاد آ جاتی ہے۔ ہائے، میں مر ڳئی، میں لیلی ہاں۔ ہاں، بھیڑی، ہیں تے میں تیکوں کر ݙیواں۔ ہاں۔ بس کم نہیں بݨیا۔ میری ڳالھ سُݨو بھائی جان، او سوری، سوری۔ میں کہ جی۔ تے بھائی تیرے منہ وچ وݙا اڑدا وا تے ہر بندے کوں توں بھائی سݙیندی پئی، بکھی مرسیں۔ نہیں۔ ہاں۔ میری ڳالھ سُݨ۔ جی، جی۔ میں آکھیا نا میں اوندے نال شادی کریساں، ٻہوں اچھا سنگر سی، کوئی گانا آندے تے سُݨا۔ ہاں۔ میں تے بھیݨ پرنا۔ پہلی عورت ہے جیڑھی سینے تے بمب ٻدھی ودی۔ شکر ہے الحمدللہ، سینے تے بمب ٻدھی پھردی ہاں، مرد تہاݙے کول نکی جئی چُلی ہوئے لکائی ودے نے۔ تے توں کیا آہدی، ریڑھی تے لا تے کھلے کھاؤں؟ اے توں ݙٹھا ہوسی سردیاں کوں سرلی۔ اچھا۔ ہݨ گرمیاں، ہݨ تاں گوری میزائل بݨے پئے۔ وے پنج وے من ݙٹھے ݙٹھے جیڑھا ویندے ہی ٹھوس۔ او ٹھوس تاں اپݨے تھیوݨا، گوݙے گوݙے جتنا دا پاݨی کھڑے۔ ول توں کیڑھی شے دا کاریگر ہیں بدلیا، منہ نال کھچ گھدا کر۔ پاݨی دا لالا چھکوں، گارا کون چھکے؟ ہاں، یقین منو، سارے پیپ ݙنگے تھی ویندے، اے ٹینکیاں فل نہیں تھیندیاں۔ کوٹھی پلاٹ دے علاوہ تاں کجھ کھمدیاں کائنی۔ کیا ہے، اڄ روٹی کائنی وی کھادی کیا؟ تھوڑی ڈھلی ڈھلی۔ کھڑی ہے، لڑکی نال چنڳیاں ڳالھیں کریندن، بدتمیزی کریندا کھڑے اوندے نال۔ ہاں جی۔ ادھر میں تاں گانا سݨاواں۔ تساں ڳالھ کرو۔ یار میرا چن ورگا، یار۔ چن ورگا، توں تے میرے بھرا ورگا۔ حالانکہ تیرا منہ اپݨا جنگی جہاز آنگے۔ اے میری ڳالھ سݨ، بدتمیزی نہ کر۔ میری ڳالھ سݨ۔ میں تیرے منہ تے کوئی تاں گانا کر تے ݙکھا۔ ہاں۔ تے ولا مزہ آوے۔ روح ہے کہ نہ ساݙا؟ کھلدا کیوں ہے؟ نہیں بولے کبھی۔ ویسے ہک ڳالھ ݙسا۔ ہاں جی۔ چوکھی تیری زندگی ہے۔